بانو، ڇا ڳالهه آ؟ نه نه، ڪجهه به نه، بس ائين ئي. بانو، تو هي پويان هٿ ۾ ڇا لڪايو آ؟ ڪجهه به نه. هٿ ڏيکار، مان به ته ڏسان، تنهنجي هٿ ۾ آهي ڇا؟ منهنجي هٿ ۾ تنهنجو موت آ، مرڻ لاء تيار ٿي وڃ. بانو، بانو تون هي ڇا پئي ڪرين؟ بانو، تون ائين نٿي ڪري سگهين. مون کي اهو ڪم گهڻا سال اڳي ڪرڻو هو، پر الائي ڇو مان توکي ڇڏي ڏنو. بانو، منهنجي مرڻ کان پوء تون به سک جو ساهه ڪونه کڻي سگهندينء. جيل جي ديوارن سان ٽڪرون هڻي هڻي مري ويندينء تون ۽ تنهنجو مڙس در در جا ڌڪا کائيندو پنندو. ائين ڪڏهن به ڪونه ٿيندو، ڇو جو تون خودڪشي ڪري رهي آهين ۽ مان تنهنجي موت کي خودڪشيء جو رنگ ڏيندس. ڏس بانو، مڙي وڃ، نه ته سڄي زندگي پڇتائيندينء تون. پير جهل، اچئي ٿي گولي. مرادي، تون اهو ڇا ڪيو؟ مان توکي زنده نه ڇڏيندم. في الحال تون پنهنجو خير گهر. هتان ڌڪا ڏئي ڪڍنديسانء ۽ پوليس جي حوالي به ڪنديسانء. وڏي آئي مون کي ڌڪا ڏيڻ واري، پري ٿيو. بابو ڏيس. سائڻ الله ڪندو توکي ڪجهه به ڪونه ٿيندو. جيڪو مان پهچي ويس. ڏائڻ ڪنهن جاء جي. شڪر آ مرادي تون ٽائيم تي اچي وئين آهين، نه ته الائي ڇا ٿي وڃي ها اڄ. مان تو لاء پاڻي کڻي اچان. ادا گوهر خان اهڙي ڳالهه ناهي، رئيس مون کي ڏٺو به هو ۽ سڃاتو به هئائين. نه وريام، ائين ڪيئن ٿو ٿي سگهي بابا؟ ڏس هاڻي تون اسان لاء جان قربان ڪيون ويٺو آن ۽ مان توکي گاڏيء ۾ نه کڻان، اهو ٿي سگهي ٿو ڀلا؟ ائين ٿيو آ رئيس. اڙي بابا رئيس سان ضد نه ڪر وريام. گوهر هاڻي ڳالهه ٻڌ، هو مون واري مهراڻ ڪار جيڪا بيٺي آ نه، ان جي چاٻي ٿا ڏيون وريام کي. وڃي ڪاهي گهمي بس، وريام سان ڀلا ڪهڙو حساب آ، ٺيڪ آ وريام، کڻ وڃي تون گاڏي، ڪاهه بس. ها بابا حاضر، اڄ ئي مان مهراڻ گاڏيء جي چاٻي وريام جي حوالي ٿو ڪرايان. وريام هاڻي ته خوش آهين نه؟ رئيس مون کي معاف ڪجو، مون سمجهيو ته مون کي توهان ڏسي وائسي ڇڏيو آ، پر مون کي ته ايتري خبر به نه هئي ته توهان اسان غريبن سان ايڏو پيار ٿا ڪيو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.